ትላንት አንድ ርዕስ ጀምረን ነበረ። እስላሑ ልቁሉብ፣ ቀልብን ማበጀት፣ ቀልብን ማስተካከል በሚለው ርዕስ ስር ስለ ቀልብ ማበጀትና መስተካከል ኢስላም የሚያስተምረንን ትምህርት ኢንሻአላህ የተወሰነ እንመልከት ብለን ጀምረን፣ ቅድሚያ ስለ ቀልብ ማጥናት ያስፈለገበት ነጥብ ተብራርቷል። አንደኛ አምላካችን አላህ የሚመለከተው ስፍራ ስለሆነ፣ ሁለተኛ ስራ አላህ ዘንድ በላጭነት የሚኖረው በቀልባችን ውስጥ ባለው የንያ የኢማን የፍቅር ደረጃ ልክ መሆኑ፣ ሶስተኛ ቀልብ የሚባለው ነገር ማለት ነው እጅግ ተገለባባጭ ተለዋዋጭ የማይጨበጥ ነገር መሆኑ ስለ ቀልባችን እንድናስብ ያደርገናል። ስለዚህ እንዴት ነው ቀልባችን ማበጀት የምንችለው ብለን ሶስት ጀምረን ነበር። ሀቢባችን ፍላጎታችን ጀነት ነው ለበረካው ይደገማለ። እሺ ከአንድ ጀምሮ ደግመላችኋለሁ። እና ቀልባችንን ሊያስተካክልልን ከሚችሉ ነጥቦች መካከል አንደኛው አልኢቅባሉ አለል ሐቅ፣ ሐቅን መቀበል፣ እውነትን መቀበል፣ ፊትን ወደ እውነት ማዞር ለአንደኛው ቀልብ መስተካከል አይነተኛ ሚና ነው። አላህ በቁርአኑ ምን ይላል? በሱረቱ ዙመር ቁጥር 17 እስከ 18 ፈበሽር ዒባድ፣ ባሮችን አበስራቸው አስደስታቸው፣ አለዚነ የስተሚዑነ አልቀውል፣ እነዚያ ንግግርን የሚሰሙ የሆኑ፣ ፈየተቢዑነ አሕሰናህ፣ ከዛም የተሻለውን መልካሙን ለህይወታቸው ጠቃሚ የሆነውን የሚከተሉ ለሆኑ ባሮቼ አበስራቸው፣ ኡላኢከ አለዚነ ሀዳሁሙላህ፣ እንደዚህ አይነት ሰዎች አላህ ወደ እውነት የመራቸው መሆናቸውን ንገርልኝ። ወኡላኢከ ሁም ኡሉል አልባብ፣ እንዲህ አይነት ሰዎች የአእምሮ ባለቤት መሆናቸውን ግለጽ በማለት ሐቅን የሚከተሉ ሰዎች፣ ፊትን ወደ ሐቅ የሚያዞሩ ሰዎች ቀልባቸው የተስተካከሉ መሆኑን ይገልጻል። አመል ቁሉቡል ካፊረቱ ሰቂማ፣ በሽተኛና ከሃዲ የሆነ ልብ ግን ፈተራሃ ሙዕሪደተን አኒል ሐቅ፣ ከሐቅ ቸል ብለው የዞሩ ሆነው ታገኛቸዋለህ። ፈተብቃ ጃሂለተን ላ ተህተዲ ኢለይህ፣ ወደ እውነት ያልተመራ መሀይም ሆኖ ነው ለዘላለም የሚቀረው። አላህ ምን ይላል ስለ እነሱ? ወማ ተዕቲህም ሚን አየቲን ሚን አያቲ ረቢህም፣ ከጌታ አንቀጾችም ሆነ ከተአምራቶቹ ምንም ነገር አይመጣላቸውም። ኢላ ካኑ አንሃ ሙዕሪዲን፣ ከዛ ከሚመጣላቸው ተአምራትና አንቀጽ ቸል ብለው የዞሩ እምቢ ያሉ ቢሆኑ እንጂ ምንም አይመጣላቸውም ይላል። ስለዚህ ለቀልብ መስተካከል አይነተኛውን ሚና ከሚጫወቱ ነጥቦች አንዱ ሐቅን ከማንም ቢሆን መቀበል። ያን ሰው ልንጠላው እንኳ ብንችል ከማንፈልገው ሰው እንኳ ሐቅ ከወጣ የአምላካችን የአላህ ቃል የነቢያችን አለይሂ ሰላቱ ወሰላም ሐዲስ የሰሃቦች ምክር ከተሰጠን ኦሬዲ ሐቅን መቀበል የሙስሊሞች አይነተኛ ሚና መሆን አለበት። ቀልብ ይስተካከላል። ሁለተኛ ሁቡል ሐቂ ወንሽራሁ ሰድሪ ሊልኢስላም፣ ሐቅን መውደድ ልብን ኢስላምን ለመማር አስፍተን መዘጋጀት አሁንም ቀልቡ ሰላምተኛ የሆነ የተስተካከለ ሰው መለያ ባህሪ ነው። ወሳሂቡል ቀልቢ ሰሊም፣ ቀልቡ ሰላምተኛ የሆነ ሰው ዩሂቡል ሐቅ ሐቅን ይወዳል። ወይንሸሪሑ ሰድሩሁ ሊተዓሉሚ ልኢስላም ኢስላምን ለመማር ልቡን ያሰፋል። ፈየስተሒቁ ቢዛሊከ ሂዳየት አላህ ይህን በማድረጉ ሰበብም የአላህ ሂዳያ የተገባው ይሆናል። ወአማ ሳሒቡ ልቀልቢ ሰቂም ቀልቡ በሽተኛ የሆነ ልብማ ፈተራሁ የክረሁ ልሐቅ ሐቅን ሲጠላ ነው የምታየው። ወየዲቁ ሰድሩሁ ሊሰማዒ ልኢስላም ልቡ ደረቱ ኢስላምን ለመስማት የጠበበ ሆኖ ታገኘዋለህ። ወቢሃዛ ዩዓሪዱ ነፍሰሁ ሊዕቃቢላሂ ለሁ ቢኢድላሊህ ራሱን ለጥመት በመዳረጉ ሰበብ ለአላህ ቅጣት አሳልፎ ይሰጣል። ቃለ ተዓላ አላህ ስለ እነዚህ ሁለቱም ልቦች ሲናገር በአንድ ቅዱስ አንቀጽ ላይ እንዲህ ይላል። ሱረቱ ላንዓም ማለት ነው ምዕራፍ 6 ቁጥር 125 በሱረቱ ላንዓም ምዕራፍ 6 ቁጥር 125 ላይ ፈመን ዩሪድ ላሁ አን የህዲየሁ አላህ ሊመራው የፈለገውን ሰው ኢራደተን ከውንያ ጥንት ዓለማት ከመፈጠሩ አስቀድሞ በወሰነው ውሳኔ መሰረት በነጻ ምርጫቸው ሐቅን የፈለጉትን ሊመራው የፈለገውን ሰው አላህ የሽራህ ሰድረሁ ሊልኢስላም
لبون درات لسلمنا ياسف اللتان ومن يريد أن يضله ليات أمو يفلقون سودك مويلان بأمسو بكهدته سبب الله ليات أمو يفلقون سو يجعل صدره ضيقا درات تباب يرقوال حرجا شقرا كأنما يصعد في السماء لكو دا سماء لموتات اندم التاقل سويلان ወደ ሰማይ ለመውጣት እንደሚታገል ሰው ይሆናል መሰላል ሳይኖር ወደ ሰማይ ለመውጣት የሚታገል ሰው እንግዲህ የትግሉ ፍጻሜ ምን ሊሆን እንደሚችል መገመት አያዳግትም ስለዚህ በወንጀሉና በአመጹ ምክንያት አላህ ለጥመት የዳረገው ሰው ፍጻሜው ይህንን ነው የሚመስለው كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون لك እንደዚሁ አላህ በማያምኑ ሰዎች ልቦና ላይ እርክሰትን ያደርግባቸዋል ይላል ስለዚህም ይሄ ምን ያሳየናል ማለት ነው እስላምን ደረታችንን ለመማር ካሰፋን የአላህን ሂዳያ እናገኛለን ሶስተኛ ኢጃበቱ ዳዕወት ልኢማን ወደ ኢማን የሚጠሩ ሰዎችን መቀበል ወሁቡ ልዝዲያድ ምንሁ ኢማን እንዲጨምር መፈለግና ማፍቀር ወደ ኢማን የሚጠሩ ሰዎችን መስማት መቀበል ኢማን እንዲጨምር መፈለግ አሁንም يمان مليا بحرينو قلباتش يتستكا كل سووش مليا بحرينو وصاحب القلب السليم قلب سلام تنيا يهون سو يستجيب لدعوة الإيمان وده إيمان ترمي يدرق سووش يكبلال كما حكى الله عن أهل القلوب السليمة قولهم قلباتش سلام تنيا سلهون سووش نققراتشون الله اندزق قبلن من الالو قلباتش هلين مسو يهون يا الله باروش ربنا قتاتش هو يلالو بكدس قرآن بسورة التوبة قطر متو هيارات تسكى متو هيا أمست عفوا سورة آل عمران قطر متو زتانا سوست سورة آل عمران مأراف سوست قطر عند متو زتانا سوست لأيمن إلال ربنا قتاتشن هوي إننا سمعنا مناديا إنيا تتارين سمتنوال ينادي للإيمان ودا إيمان ستار سمانو أن آمنوا بربكم بقيتاتشو إمنوا بما ستار سمانو سلزهم فآمنا قيتاتشن هوي آمننال ربنا قيتاتشن هوي فغفر لنا ذنوبنا وانجلو تشاتشن انكلاتش اللي أبس وكفر عنا سيئاتنا حتياتو تشاتشن من دزيهو انسالن مارن وتوفنا مع الأبرار كملكا منا دقا قبارو تشه عند لاي وسدن قدلن بمالت دعا يميا درقونا تشويلال ويحب المؤمن دائما ان يزداد من الايمان سلازي مؤمن هنسو كلم ايمان دي چمر يودال يفلقال بسوره التوبه مؤرف 9 قطر 124 اسك 125 سوره التوبه قطر 124 اسك 125 اللي تكمتو واذا ما انزلت سوره عند قران سوره بورد ساعات فمنهم من يقول كمنافقا مكاكل يميلال ايكم زادته هذه ايمانا اسكي هون يوردو يقران مئراف ويم سوره كنانت وسط ما نو ايمان يچمر لت يلالو فاما الذين امنوا ان ذا يمنوا سوچما فزادتهم ايمانا وهم يستبشرون الناس انكون دس ياله بميل قال يميبساسرو سيهونو ايمان چمرلاچو يلال واما الذين في قلوبهم مرض بقلباچو وسط گن بشتا يالباچو سوچ نفقنانا يمساسلوت نجر فزادتهم رجسا الى رجسهم بركساتاچو لاي ركستن نو يچمرچباچو يلال ስለዚህ ይሄ የአማኞችና የካህዲዎች መለያ መሆኑን ያሳያል ማለት ነው እና ወደ ኢማን የሚጠሩ ሰዎችን መስማትና ኢማን እንዲጨምር መፈለግ ቀልቡ የተስተካከለ ሰው መለያ ባህሪው ነው አራተኛ አተዘኩር ማስታወስ ለቀልብ ሰላምታ ሌላው ማስታወስ ነው ወልኢንሳኑ የንሳ ሰውረሽ ነው በባህሪው ይረሳል حتى لمندنا سووچ يعني الناس تبلو يتسيموا سلميلو عندنا عالموش سيقلصوا مندنا ميلوث لأنه يكثر النسيان مرساتا سلميا بزانونو سو رشي سلوهنا سلزي ماستاوس يك البو سلامتنيا يهونا سو مليا بحرينو سو ببحري ويرسال ولكن صاحب القلب السليم قلبو سلامتنيا يهونا سوغن يتذكر
يرساو النجر ودعو يملكة يستوصل فيبصر يستولال ولا يعمى بزاو اندتاورايك التلم بستتو اندتاورايك التلم الله من بلال سلند زهينة باروتشو سيقلت سورة الذاريات قطر همسا أمست سورة الملك قطر أسرس كاسر أند سورة وتساسطة الملثنه اوكي بسورة الزاريات قطر أمسا مستلاي سورة لقزي وتساسي تشالوه سورة بقلس التسافة ما الله من إلال إن الذين اتقوا إن الذين اتقوا إن الزاقتاتشون يفروا سواتش لان الله نم يفروا باروتش إذا مسهم طائف من الشيطان كسيطان يهونج أفراب مياغنياتشو ساعات لان كسيطان يهونج أفراب ياغنياتشو وردي وانجل لاي بيتالاتشو مالتنو بياستاتشو تذكروا وديعونو تفاتاتشون يستاوصالو بوانجل اندتزفقو عايزة وطرون فإذا هم مبصرون تملكاتشوش ناتشو النايلان ተመልካቾች ናቸውና በማለት አምላካችን አላህ እንደዚህ አይነት ባሮቹን ሲያወድሳቸው ነው የምንመለከተው لذلك شرع الله التذكير ለዚህ ነው አምላካችን አላህ ማስተዋወስን በቅዱስ ቃሉ የደነገገው ማስተዋወስ አንድ ድንጋጌ ሆኗል الله من خلال سورة الزاريات قطر 55 ላይ بسورة الزاريات قطر 55 وذكر فإن الذكرى تنفع المؤمنين وذكر أستوس فإن الذكرى ما أستوسكو تنفع المؤمنين أمانيو چنت تكمال لچنالو ما أستوس تكامينو يتم صفر عليهونو ما أستوس يقبان هالمالتنو بليلان بوتالي تناقوال بسورة الأعلى كقطر أسرس كأسر أسرست بسورة الأعلى كقطر أسر اسك أسر أسوست باللولا يمني لال فذكر هنا ماستاوس إن نفعت الذكرى ماستاوس تكامي بهنا تشبت بتاهلو سيتذكروا يقسس علي أستاوس لنا من يخشى جيتاون يمي فراسو جيتاون يمي فراسو يقسس لنا ويتجنبها الأشقاء الدلبيسي هونت أماما يهون سوقن كما استاوس يششال الذي يصل النار الكبرى تالاك إتوانساتن يمي قبا يهونو سوي جهنمن يمي قبا يهونو كما استاوس يششال ثم لا يموت فيها ولا يحيا بجهنمن قبتو ويهي وايهون ويدقمو آي موت يهين قدي ينمان من ليا بحرينو كما استوس مشاشوت قلبات شي تبلاشو سوچ باهري نو مالتنو سلازيهم الله من الهاتشوال وانذرهم اقاتشو يوم الحصرة يكوچتوان كن اذ قضي الامر نقره اللو كتوسن بوهلا وهم في غفلة وهم لا يؤمنون يما يامنهون ودنيا كممتاتاتشو بفيت استوساتشونو يميلو ما استنكك اسفل لقال مالتنو أمستنيا اليكين بأمنت في تصمر قد أهينت بيازنو أمنت في تصمر قد أهينت مهنا هنم لا كالباتشن مستكاكل أينت أهينيا منان متعوتي يتشلال من قزيم كالبو سلام تنيا يهونسو بشتاي للبث لبكو هنا هل قزيم يمي مار يمي أوكسو بيازو أمنت من دنو ارقت انيانو يميهونو اللهم سنناقر من الال إن في السماوات والأرض بسماينا مدرفة تطر لآيات للمؤمنين لمؤمنان ملكتو تشالو وفي خلقكم انان تنب مفترو وما يبث من دابة كتنكساكش بيينة مزراتو آيات لقوم يوكنون لم يرقاقتو سوش ملكتو تشنات ارقت انيامو هون لم يفلقو سوش سلزي بيازنو امنتاتشن فتوم ارقت انيامو هون اللبن انت اتاكل يتنيني كم فاكل ترتر يمي قبان ارقت انيوش مهون اللبن بس لما ناشن انيامنم ترتر يلنم بيامل اللسن بياتراترن ينيو ونجلاتشن الناسراتشن مهون اللبت انجي ديناتشن مياتراترن قري اللوم قنام لكاتشن الله اندفترن يتفترن بتن على ما ترتن ونت تزازوني يتبك النووي ايام اللك نووي عباداتنا نسى الله ودو تالوي تكبلو تالوي بميلوغن هي يمؤمن بحرينو بزي قدالي للناس باتي قبال كزاوج اغن منتاتشن فتصمونا ثلمهونو الله يمنورون يأكل ارقيت انيال النهوني قبال كإسلام وشي حق اللهم
إسلام بتشنجو ملكوتاوي هاي ما نتنو حق مسنو كذاوتش الله كله باطل كنتنو الله زندتك أبينت يليلونو الله تنجره كذا كسلمنا وتشي عليك بلم على تداك جيتاتشن بهلا ومن أصدق من الله كيلا بنجر كالله بلت أونتنيا ما نويالتنا سلزي يهن النول النزي ميقبان ارقط انيا مهن عالبين سدستنيا لينو القلوب لذكر الله لباتشن الله اللموسات يرتب مهن عالبت لباتشن الله اللموسات يرتب مهن عالبت وترى اهل القلوب السليمة تلين قلوبهم وجلودهم لذكر الله وآياته كالباتشو سلامتنيا يهون سووش الله اللموسات انكتو تلمانبب يرتب هنا تاغنيو الله الله صلى الناس سيناجر من يلال افمن شرح الله صدره للاسلام الله لبندره لسلمنا يا سفالت سونا فهو على نور من ربه كجيتاو زند بالله برهان معناتنو يميكتلو يهونه سو اند تصفى بسك هادي يتايالوي فويل للقاسيه قلوبهم من ذكر الله لبوتشاچو اللهن كماوسات اندزيهم دغمو كصلات معناتنو لدرك سوّج ويه اللاتشو أولئك في ضلال مبين عند زيان السوّج بقلست أما تستني اللوت الله نزل أحسن الحديث الله كزينا وجهل يتشال ملكا من زينا مصحفنا ورد كتابا مصحف سيهون متشابها حسبنا ملكتو يمين مساسل مثانية تدقاقامي هنا تقشعر منه جلود الذين يخشون ربهم كقرآن نباب تنسى يجيتا تشون هيا لنت يميفر يهون سوش قدا يميكومات تردبت يهون ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله كزام قدا وچاچونا لبوچاچو الله اللموسات يميرت ببت يهون انكز الله اورد إلنا سلزي بزي بكل انيام الله انبشال نومتن لنا وساو قدنو ايه قلبو سلام تنيا يهونا سو من لا يا بحري ونو مالتنو ليلو سبات تنيا اتباع القرآن والسنة اتباع القرآن والسنة قرآن والسنة يا نبيات صلى الله عليه وسلم حديثا مكة لنو من قزين بهون مسلم يهيوت من مرة ومدرق اللبت قرآن والحديث نو كقرآن والحديث وچي لنيا من مرة إلنم يهيوت هاتشن من مرة قرآن والحديث نو كزاوج اللو وده زلال امتفات وده جهنم كالهون بستكر وده جنة من قر ليادر سنة يشلم نبي يشن صلى الله عليه وسلم كنيبو هلا هلت نقر وچن تتشلا چو هج اللو السنة وكاتشو سكايزا چو درس عطت أمم مالو النسو مانا چو كتاب الله وسنتي بلوال عليه الصلاة والسلام يا الله مصافنا يا نبياتنا صلى الله عليه وسلم سنانا إهني تكتلا سونغري قلبو سلام تنيا يهونان الله قلباتشو سلام تنيا كم يهونو باري وچو يادرغن جزاكم الله خير الجزاء هلاتشو مسلا دمتاتشوين والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته ماي كفري